بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سنگت آک، سکندر براہوئی نا کنڈآن سلام قبول مرے۔ براہوئی ٹی وی نا اسہ پوسکنو پروگرام سے تون اینو ای حاضر اٹ۔ سنگت آک، نمے آن بھاز آتے خبر مرو کہ براہوئی زبان نا ہرا بنیادی ویل آکو، ہرا بنیادی مسئلہ آکو، ہموفتے ٹی اسہ ویل ہندا ہم ارے، نن دائسکان براہوئی زبان نا اسہ باقاعدہ گچینو، ضخیمو ڈکشنری اس ترتیب تتنن۔ دا حوالہ اٹ مختلف بندغ آک، مختلف ادیب آک کوشش کرینو، چنکو چنکو ڈکشنری لکھانو، ہرانا بناء سر ڈینس برے کرے۔ سر ڈینس برے اسہ چنکو ڈکشنری اس لکھا، اوڑا پد ننا براہوئی ادیب آک ہم ڈکشنری نوشتہ کرینو، لیکن اسہ ادارہ سے نا کنڈآن باقاعدہ اسہ ڈکشنری اس نوشتہ کننگے اور او ڈکشنری اسہ کمیٹی اس تولی نوشتہ کے اور باقاعدہ اسہ تفصیلی او ڈکشنری اس مرے تو او گڑا متنے۔ ہندا حوالہ اٹ براہوئی اکیڈمی خضدار نا کنڈآن 32میکو براہوئی ادبی سیمینار اٹی ہم بحث کننگا اور کنا ہم ہموڑے نقطہ نگاہ اس کہ ایہن تو بھاز کاریم آک پد تموکو، لیکن کل آن زیات اور اہم انگا کاریم براہوئی نا لوز آتے مچ کننگ ءِ۔ انتئے کہ دا لوز آک ننا پیرنگ آتون، دا لوز آک ننا پہوالی آ زند تون تعلق تخنگ ٹی ءُ۔ ہراڑے ننا پیرنگ آک دے پہ دے آن فوت مننگ ٹی ءُ تو او ہزار آ لوز آک گم مننگ ٹی ءُ۔ اور ہمر ٹیکنالوجی زو تیان زو دیہات آتے ٹی ہننگ ٹی ءِ، پہوالی زندگی ٹی داخل مننگ ٹی ءِ، تو براہوئی نا جاگہ غا اردو و ایلو لوز آک بننگ ٹی ءُ۔ ہندا خاطران ننے براہوئی زبان نا لوز آتے مچ کروئی تمک۔ ہندا بحث نا دوران اسہ انکشاف اس مس کہ خضدار نا وڈھ ایریا ٹی اسہ عالم اسے ہرا براہوئی زبان نا ڈکشنری اس لکھانے، بھلو وخت اسے آن لکھانے، تخانے، قلمی نسخہ سے، لیکن او کس ءِ تفک تہ، اودے شاید کسے آ اعتماد اف کہ او صحیح چھاپ کرور تہ یا کپرور تہ یا درور گوئور تہ۔ تو ہراتم ہمو انکشاف مس، ہمو گپ مس تو ای براہوئی اکیڈمی نا جنرل سیکرٹری خواجہ سوسن براہوئی ءِ گزارش کریٹ کہ کنے اجازت تننگے کہ ای اسہ کمیٹی اس جوڑ کے اور ہندا کمیٹی کائے ہمو خواجہ تو ہیت کے، ہمو عالم تو ہیت کے۔ اور ہمو ڈکشنری نا مسودہ اوڑا ہلین اور چھاپ کین۔ تو ہندن نن اسہ کمیٹی اس جوڑ کرین، ہراٹی مولانا محمد صدیق مینگل صاحب اس، شمس مینگل صاحب وڈھ والا، پروفیسر افضل گل براہوئی صاحب اس، اور براہوئی ٹی وی وڈھ نا نمائندہ محمد نعیم صاحب اس، ای سکندر براہوئی شامل اسن۔ تو the committee ہرادے آ فیصلہ مس، لودے آ تینا سفر ءِ شروع کرے وڈھ نا۔ اور نن اسیکہ وڈھ ٹی سر مسن، وڈھ ٹی، وڈھ آن پد کہ ارے دا علاقہ کہ ارے ہراڑے مولانا صاحب جہی ءِ، ہراڑے مولانا صاحب نا خلق ءِ، او علاقہ ءِ زرچین پارہ، تو زرچین کنڈا نن تینا سفر ءِ کرین۔ جی سائیں، مولانا محمد صدیق صاحب مینگل صاحب، نم دا ہرانگ پیش تنگانرے، دا بھلو سفر اسے، تعارف اس کرے۔ نن اینو پیش تنگان وڈھ نا علاقہ زرچین۔ جی۔ داٹی مولانا محمد صاحب تو ملاقات کے۔ مولانا محمد شیخ قبیلہ غان تعلق تخک۔ ٹھیک ہے۔ اونا بارٹ ننے دا خبر ملا کہ اوڑتون براہوئی نا اسہ بھلو مڈی اس ڈکشنری نا صورت ٹی موجود ءِ۔ ٹھیک۔ تو اینو کہ ارے سائیں افضل گل صاحب، پروفیسر صاحب، مولانا عبیداللہ شیخ صاحب، مولانا شمس بھائی۔ جی، جی۔ اور نن کہ ارے کل ہندا غرض اٹ پیش تنگانن کہ اوڑتون ملین، اودے حال احوال کین اور ہندا مڈی ءِ، ہندا ڈکشنری ءِ اوڑان حاصل کین، انتئے کہ دانا ننے کل آن دا وخت آ زیادہ ضرورت تمنگ ٹی ءِ، تاکہ نن تینا بولی ءِ، نن تینا لمہ دوی ءِ اسہ جوانو ترتیب اس جوڑ کین۔ اور امید ارے کہ ایتو نمے ڈکشنری ءِ بننہ و ڈکانے تہ۔ انشاءاللہ دا علاقہ ٹی کہ ارے اونا ہراکہ رشتہ دار آک مولانا عبیداللہ صاحب نن تو ارے، او اونا عزیز اسے، ننا بھی دا علاقہ ٹی تعلق ارے۔ ننے انشاءاللہ امید ءِ کہ او ننے چو اور نن اودے براہوئی اکیڈمی آن گزارش کرون کہ اونا پن اٹ چھاپ کے۔ ہراتم آ زرچین ٹی سر مسن تو مولانا صاحب، مولانا محمد صاحب نا مار اور ایلو مخلوق ننے بخیرٹ پارے اور براہوئی مہمان نوازی نا حساب اٹ ننے وتاخ ٹی تولفے، چائے کنفیر۔ ہمے رمضان نا تو الو، رمضان نا مہالو نن ہناسن، چائے بسکٹ کنفیر۔ اوڑان پد ولدا ننے ہمینگ دریر، ہمے حویلی ٹی دریر، ہراڑے مولانا محمد صاحب موجود ئس۔ چونکہ مولانا صاحب بھلو عرصہ سے آن بیمار ءِ، معذور ءِ، تو ہمو خاطران او وتاخ آ بننگ کتو اور ننے ہمینگ حویلی آ ہنوئی تما۔ نن ہمیڑے حویلی ٹی سر مسن، مولانا صاحب نا دیدار مس۔ سائیں، انت مس، امر کاریم ءِ شروع کرے؟ انت مس، سندھیس انت پارے؟ سندھیس کنے سغا خلق ننے براہوئی تے۔ ہاؤ۔ پائے، توہان جي زبان تو زبان ناهي، ڇا آهي هي؟ ہو۔ هڪڙي ڊٻي ۾ ٺڪري۔ جبل۔ ہاؤ۔ ہندا پائے، ای تپرہ سندھی ءِ پائے، اسہ ڈبو سے ٹی دا خل منٹ انت کیرہ۔ ہاں، ہاں۔ شاغرے، سرک پرے تا۔ او مکران والا ملا محمد کنا ہم نام اس۔ اچھا۔ واجہ تئی زبان بیکار ءِ، زبان ءِ ہچ نے، ای پاوہ تئی زبان شر ءِ کم بخت۔ تو دمبا بری تئی سر جوڑ کتئی، سرا دمب جوڑ کتئی، و چی تئی زبان آسمان آن ایر نہ آتکا۔ ہمو چپ کرے۔ کنے ہندا ارا بندغ نا ہیت آک۔ مولانا صاحب تو باقاعدہ ننا ہیت گپ شروع مس۔ او مولانا صاحب ءِ نن گزارش کرین کہ نن the dictionary ءِ دننگ خواہنہ اور براہوئی اکیڈمی نا پارہ غان دادے چھاپ کننگ خواہنہ۔ مولانا صاحب نا بھلو اصرار اس کہ آ ای اعتماد کننگ کپرہ، ای بیمار اٹ، کنے خبر if the نم دیر ارے، نم اگر دا گڑا دیرے گم کیرے۔ خیر، نن بھاز کوشش کرین، بھاز ہیت آک مسر، تقریباً ہندن اندازہ ءِ کہ 2 گھنٹہ اسکان دا ہیت آک چلار۔ تو کل سنگت آتا کوشش مس، مولانا محمد صدیق صاحب، گل براہوئی صاحب، ایلو سنگت آک، ای شمس صاحب چونکہ لوکل سنگت اس ئس، تو ہندا کل نن کوشش کرین، آخر کار ہمے وخت بس، ہمے گھڑی بس کہ مولانا قائل مس کہ بھئی ٹھیک ہے، the dictionary ءِ دبو، چھاپ کبو اور تاکہ براہوئی زبان نا اسہ خذمت اس مرے اور براہوئی زبان نا ہرا لفظ آتا ذخیرہ ءِ اوٹی اضافہ مرے۔ نن بھاز خوش مسن اور خوش خوش مرسا ہمو مسودہ ءِ ہفین ہیسن۔ اللہ تعالیٰ دا قوم اکہ ملک اکہ دا گڑا ءِ بختاور کیس۔ براہوئی بولی کے۔ براہوئی بولی کے، براہوئی زبان اکہ بختاور کیس۔ اور سنگت آک کل فیصلہ کریر کہ چونکہ ای کراچی ٹی it, داڑے دا مسودہ بھاز ضخیم ءِ، بھاز متکن ءِ، بھاز دانا حالت خراب ءِ، تو دانا اسیکہ فوٹو کاپی مننگ ءِ۔ اور اوڑان پد ہمو فوٹو کاپی ءِ تہ نن استعمال کین، اودے کمپوز can, اودے نن کہ ارے پدا اسہ کتابی شیک اس۔ تو داسہ ای نمے نشان تیوہ کہ بھاز بھلو ذخیرہ اس، دا مچٹو ذخیرہ سے، ہنداخہ پین کنا ٹیبل آ تخوکو۔ دا کل گڑاتے ای کرینٹ، فوٹو اسٹیٹ کرفینٹ۔ دافتے بھاز احتیاط it photo state, ای تینٹ توسنٹ، احتیاط it photo state کرفینٹ تا۔ لیکن دا ہمے گڑاکو ہرا مچٹ طریقہ اٹ اسر، بھلا فائل آتا نوشتہ اسر، لیکن مولانا صاحب نا بھاز گڑاک بھاز خوڑت انداز اٹ، بھاز چنکا چنکا پنہ غاتا نوشتہ ءُ۔ اوفتا فوٹو کاپی کننگ، اوفتے محفوظ کننگ بھلو چیلنج اسے۔ مثال داسہ دا ای مچ کرینٹ۔ داسہ ہُررے دا اسہ چنکو، دا چنکو چنکو پنو تا ہخسو مولانا صاحب ءِ چنکو پنو اس ملانے، پیج اس ملانے، ہمیڑا دا گڑاتے لکھانے۔ ظاہری طور تے دا بالکل چنکو پیج ءُ ہرافتے ای مچ کرینٹ، لیکن دا براہوئی زبان اکن اسہ بھلو ذخیرہ سے۔ ای دا اسہ دا او دا چنکا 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 پیج ءِ ہم گم کننگ کپرہ، انتئے داڑے ہم اسہ لفظ اس مولانا صاحب لکھانے۔ اور ہمے لفظ ہم کن کہ بھاز اہمیت تخک، انتئے دا کنا زبان نا لفظ ءِ، ای دا لفظ ءِ گم کننگ خواہپرہ۔ تو داسہ دا بھلو چیلنج سے، انشاءاللہ ای کوشش کیوہ کہ دافتے امر فوٹو کاپی کننگ ءِ، اور ہندا ہم کوشش کروٹ کہ فوٹو کاپی کننگ تو اوار اسکین کیو تا۔ تو رمضان نا تو ٹی دا کاریم ءِ کننگ ٹی it. رمضان نا مبارک ءُ تو اسے، اللہ تعالیٰ دا کاریم ٹی برکت شاغو۔ ہمر کہ دا کاریم مکمل مس، انشاءاللہ عید اسکا دا کاریم مکمل مس تو دا مچا مسودہ تے ای براہوئی اکیڈمی نا حوالہ کروٹ۔ اور کنے امید ءِ گو کہ دا بھلو چیلنجنگ ءُ کاریم اسے۔ انت کہ چیلنجنگ ءُ کاریم اسے، اسٹ تو مولانا صاحب بھاز خوڑت لکھانے، کافی لفظ آک بالکل سمجھ ٹی بننگ مشکل ءُ، بھاز خوڑت لکھانے، او دا لفظ آتے سمجھنگ، کمپوز کننگ بھلو چیلنج اسے۔ ای سمجھوہ کہ دا براہوئی اکیڈمی کی اسہ بھلو امتحان اسے۔ لیکن کنے یقین ءِ کہ براہوئی اکیڈمی دا امتحان ٹی پاس مرو اور دا لفظ آتے مچ کرو اور اسہ بہترین ءُ براہوئی ڈکشنریز ترتیب ایتو۔ تو انشاءاللہ کنا خواجہ آک، کنا سنگت آک، کنا ایلم، کنا ایڑک، عید اسکا دا کاریم ءِ مکمل کیوہ اور براہوئی اکیڈمی نا حوالہ کیوہ، اور کنے امید ءِ کہ اوڑان پد براہوئی اکیڈمی دا مسودہ غا کاریم شروع کرو اور زو اسہ زیبا و ڈکشنریز ننا دوٹی مرو، ہرا براہوئی لفظ آتا ذخیرہ اس مرو۔ لیکن ولدا ہم ای پاو کہ دا ولدا ہم اسہ فرد اسے نا کاریم اسے۔ ننے ولدا ہم اسہ ادارتی، اسہ ادارہ نا کنڈا بھلو، ضخیم و بہتر و تفصیلی و ڈکشنری سے نا ضرورت ءِ، ہراکہ کنے ہندا ہم خبر ءِ کہ براہوئی اکیڈمی اسہ کمیٹی اس جوڑ کرینے۔ کنے امید ءِ کہ براہوئی اکیڈمی ہمے کمیٹی نا زو میٹنگ اس کرفو اور ہمے کاریم ءِ شروع کرو، ہرانا بھلو وخت اسے آ انتظار ءِ کہ براہوئی زبان نا اسہ ضخیم و ڈکشنری اس ہم مچ مرے۔ نما بھاز بھاز مہربانی، کنے امید ءِ کہ نمے دا پروگرام خوش بس، اور اگر ہمے نمے دا پروگرام، دہنا پروگرام آ خوش برہ تو ننا فیس بک پیج ءِ لائک کبو اور ننا یوٹیوب ءِ سبسکرائب کبو۔ نما بھاز بھاز مہربانی۔